اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللهم صل اللهم صل على محمد وآل محمد وأجل فرجهم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکم آقا. خوب هستید همه شما دوستان و عزیزان؟ بله ما خوبیم. بله آقا ما خوبیم، شما خوبین؟ منم خوب هستم، متشکرم. شب همه شما دوستان و عزیزان بخیر. شب شب شما هم بخیر آقا. انشاءاللہ وقت خوبی و زندگی آرامی و پربرکتی و بدن سالمی داشته باشید. شما هم همچنین آقا، ممنون. سلامت باشید. زنده باشید. امیدوار هستم دوستان این روزهای خوبی و آرامی پشت سر گذاشته باشید. خب صدای من به همه شما دوستان میرسد؟ بله آقا. بله آقا میرسد. احسنت که میرسد. خب صدای من به چه کسی نمیرسد؟ به همه دوستان میرسد؟ بله آقا. خیلی خوب. بله آقا. سلامت باشید. خب الان بفرمایید. گل ناز فاطمه سلام، شما خوب هستید؟ سلام آقا، من خوبم، شما خوبی؟ منم خوب هستم، متشکرم. خانواده شما خوب هستند؟ بله خوبم، شما خوبی؟ آنها خوبن خانواده شما؟ علینا سند کرو. بله الان ارسال میکنه. بله خانواده من هم خوب هستند. شما بفرمایید شما شام خوردی یا الان میخوری یا داری میخوری؟ شام خوردم آقا. چه خوردی شما؟ دارم در کلاس هستم. نه دارم در نه کلاس نه هستم. دارم در کلاس هستم نه. دارم در کلاس ہستم نہیں. وہ کام جو ایک ہی بار انجام ہوتا ہے وہ لگاتار تھوڑی ہوتا ہے. پریزنٹ کنٹینیوس کہاں استعمال ہوتا ہے؟ جو کام لگاتار ہو رہا ہو فی الحال میں، تو آپ کلاس میں آ تھوڑے نہیں بار بار آ کے بیٹھ گئی ایک بار. بله من الان در کلاس هستم. صحبت میکنم. بله دارم صحبت میکنم. بله این خوبه. دارم صحبت میکنم. دارم صحبت میکنم. بله دارم صحبت میکنم. خیلی خوب احسن. خب شما بفرمایید خواهرتان دارد چه کار میکند؟ خواهرم الان کلاس میکنه. دارد درس میخواند. دارد کلاس، دارد درس آها. بخواند. من الان دارم چه کار میکنم؟ من الان دارم چه کار میکنم؟ شما داری با من صحبت میکنی. بله شما داری با من صحبت میکنید. بله خیلی خوب. شما چیزی بیان میکنید؟ چی چیزی بیان کنم آقا؟ هر چه دوست داری بفرمایید بیان کنید. بله آقا. بسم الله الرحمن الرحیم. سلام دوستان. سلام آقا. امروز میخواهم که درباره آن دختر سخن بگویم که خداوند او را حجت بر حجتها قرار داده است. آن دختر نه فقط دختر پیامبر بلکه نور ولایت و سرچشمه امامت است. آن دختر فاطمه سلام الله علیها است. فاطمه میزان رضای خدا است که هر کس او را راضی کند خدا را راضی کرده است. فاطمه حجت خدا بر ائمه و مادر 11 امام است. خانه فاطمه 11 امام است. 11 امام است. اگر وہ صفت اور 11 امام کہیں گے تبھی تو 11 اماموں کی ماں مرکب ہوگا. مادر 11 امام، 11 اماموں کی ماں. مادر 11 امام. مادر 11 امام. مادر ہو گیا. مادر 11 تصحیح ہو گیا اس کا اضافت کا. تو آگا وہ کا کے معنی کہاں دے گا؟ مادر 11 کی ماں. مادر 11 11 کی ماں.
11 کون؟ یازدہ امام. نه 11 اماموں من کی ماں. من میگویم که 11 اماموں کی ماں. ہاں تو یہ تو کہتا رہا ہوں مادر یازدہ امام. مادر یازدہ امام. یازدہ امام یعنی 11 اماموں کی ماں. 11 اماموں اضافت کی کا ماں. کسرہ آ گیا نہیں آ گیا؟ جی بلے بله مادر آقا یازدہ الان امام 11 فهمیدم. اماموں کی ماں. جته کیا یازدہ امام است. مادر یازدہ امام است. بفرمائیں. آقا فراموش میکنم که چی بیان میکنم. درباره حضرت زهرا داشتی صحبت میکردی. داری درباره حضرت زهرا صحبت بله آقا میکنی. فاطمه حجت خدا است. حجت خدا بر ائمه است و مادر 11 امام است. نہ یازدہ نہ مادر یازدہ امام است. آقا میں نے یہی یاد کر لیا رٹ رٹ کے. وہی بولے مادر یازدہ امام است. بفرمائیں. بفرمائیں. فاطمه خانه نیست. خانه فاطمه خانه نور است. جبریل هر روز بر این خانه نازل می شد. در این خانه در هدایت است و بعد از پیامبر راه حق را در این راه فرستاده شد. بعد از رحلت پیامبر فاطمه تنها ماند و حق ولایت را غصب شد. در بر پهلوی فاطمه انداخته شد و محسن شهید شد. ہاں حضرت فاطمه محسن در شکمشون بله حضرت ما حضرت محسن در شکمشان شهید شدند. بله فاطمه با اشک و دعا حق علی علیه السلام را دفاع کرد تا حجت بر تاریخ تمام شود. خطبه فدای کلامی است که در آن فاطمه سلام الله علیها حقیقت امامت، توحید و عدالت بیان کرده است. فاطمه سیدة النساء العالمین است. پیش از خلقت عالم نورش آفریده شد. فاطمه مادر حسن و حسین و ام ابیه است و هیچ کس در مقام عصمت به او نمی رسد. پیام فاطمه این است که ولایت را نگه دارید. حق با علی است و راه نجات در پیروی از اهل بیت است. محبت فاطمه نوری است که شیعه تا ظهور امام زمان عجل الله تعالی فرجه شریف هدایت میکند. و در پایان میگویم دعا میکنم که خدایا ما را از شیعیان و محبان راستین فاطمه قرار بده و به حق اشکهای و دلهای ما را نورانی کن. تمام شده. خیلی خوب. آقا ببخشید آقا من آماده نیستم. اشکالی ندارد. خدا انشاءالله شما را حفظ کند. خب شما بفرمایید. صائم بطول سلام، شما خوب هستید؟ سلام آقا، خوبم ممنون. شما خوب هستید؟ خوبم متشکرم. خانواده شما خوب هستند؟ بله آنها خوب هستند. خانواده شما خوب هستند آقا؟ آنها خوب هستند. شما الان چه کار میکنید؟ من الان درس میخوانم آقا، درس صرف میخوانم. شما الان چه کار میکنی؟ من الان سر کلاس هستم و با شما صحبت میکنم. مادر شما دارد چه کار میکند؟ مادر شما الان دارد چه کار میکند؟ مادرم دارد میخوابد آقا. مادرتان دارد خواهر میخوابد؟ شما دارد چه کار میکند؟ خواهرم دارد غذا میپزد. بله؟ خیلی خوب. دوستان نظام میکنید دوستان؟ خب شما چیزی بیان میکنی؟ صائم بطول؟ من میخوام که درباره مادر بیان کنم. بله بفرمایید. سلام، اسم من سائمه بطول است. من پاکستانی هستم و در پنجاب زندگی میکنم. اسم پدرم نصرت علی گلشن و مادرم رئیس فاطمه است. این شب نهاد گفتگوی من است که مادر فرشته زندگی است.
مادر زیبا ترین و مهربون ترین نعمت خداوند است. ایشون پاک ترین و مهربون ترین موجود جهان است. ایشون از آغاز زندگی با عشق و فداکاری در کنار فرزندانش است و همیشه برای خوشبختی فرزندانش دعا می کند و از جان خود برای آنها می گذارد. مادر همیشه برای آسایش ما تلاش می کند و هیچ وقت خسته نمی شود. وقتی ما بیمار می شویم مادر بیش از همه ناراحت می شود و تا بهبودی ما آرام نمی گیرد. لبخند مادر روشنی خانه ما است و دعای ایشون کلید موفقیت فرزندان است. مادر مانند خورشید است و موفقیت است. بله کلید موفقیت است. موفقیت است. مادر مانند خورشید است که با نور عشق خانه را گرم و روشن می کند. اگر مادر نباشد زندگی تاریک و غمگین می شود. مادر فرشته ای است که خداوند برای راهنمایی و محبت به ما فرستاده است. ما باید همیشه قدر مادر را بدانیم و ایشون را خوشحال نگه داریم. ما باید همیشه به مادر احترام بگذاریم و از دل قدردان زحمات ایشون باشیم. تمام شده. احسن. خیلی خوب، خیلی خوب بود. خب شما بفرمایید. سلام. سحریش اصغر که نام سے کون ہے؟ خیلی خوب. شبیه زینب سلام، شما خوب هستی؟ سلام آقا، خوبم، ممنون. شما خوبی؟ منم خوب هستم، متشکرم. خانواده شما خوب هستن؟ الحمدلله، آنها هم خوبن. خانواده شما خوب هستن؟ بله منم خوب هستم. شما الان چه کار میکنی؟ من الان درس میکنم و نهار میپزم. شما الان چه کار میکنی؟ چه میپزی؟ نهار، دینر. این چه وقت نهار است؟ شام آماده میکنی؟ ببخشید آقا، شام. بله آقا، ببخشید. بله. خیلی خوب. چه میپزی؟ من سیب زمینی و برنج میپزم. سیب زمینی و برنج میپزی؟ شما بفرمایید، شما بله این آقا. چه کار میکنی؟ چه بیان میکنی؟ آقا من صحبت میکنم. صحبت میکنی؟ بله بله آقا. بفرمایید. شما با نشاط فاطمه رضوی صحبت کنید. نشاط فاطمه رضوی. سلام آقا. بله بفرمایید. سلام. شما با شبیه زینب صحبت کنید. نشاط فاطمه. سلام عزیزم. سلام، خوبی شما؟ الحمدلله خوبم. شما خوبی؟ بله منم خوبم. خانواده شما خوب هستن؟ الحمدلله آنها هم خوبن. خانواده شما خوب هستن؟ بله آنها خوب هستن. شما الان چه کار میکنی؟ من الان سر کلاس هستم و با شما صحبت میکنم. شما الان چه کار میکنی؟ من هم الان سر کلاس هستم و دارم درس میخوانم. شام خوردی شما؟ نه الان نخوردم. شما شام خوردی؟ نه الان من هم الان نخوردم، بعد از کلاس میخورم. شما فردا کجا میروی؟ من فردا شاید پارک بروم. شما فردا کجا میروی؟ من لازم است که فردا دانشگاه دانشگاه بروم. شما بچه کسی شما ش- اه، بله شما بفرمایید. فردا با چه کسی پارک بروی؟ من بله شما شما فردا با چه فردا با کسی چه پارک کسی بروی؟ بازار میروی؟ من با خانواده‌ام پارک من شاید با خانواده‌ام پارک می روم. بروم. شما فردا وزاره التزامی. به چه خبره بله نشاط فاطمه؟ بروم آقا. بله بروم. من شاید فردا با خانواده بله یہی بولا آقا. میروم. بولا تھا. اچھا اچھا نه ببخشید آقا.
شما با چه کسی فردا بازار می روی؟ من شاید با داداش به کار بروم. شما احتمال داری که فردا بریانی بپزی؟ احتمال احتمال داری داره؟ ہمارے لیے وہ احتمال کے لیے ہے، یہ دارت جو ہے وہ تھرڈ پرسن احتمال کے لیے ہے. احتمال دارت شما بریانی بپزی. بله احتمال داره شما فردا بریانی بپزی؟ می خواهم فردا بریانی ممکن است، بپزم. ممکن است یا احتمال دارد. ممکن بله است. ممکن است، می احتمال خواهم دارد من بپزم. فردا بریانی بپزم. ممکن است من فردا بریانی بپزم. آیا شما فردا در شام بریانی بپزی؟ مضارع اخباری سے بھی سوال کر سکتے ہیں، جواب مضارع التزامی دے سکتے ہیں. شما فردا بریانی می پزی؟ بله ممکن است، ممکن است فردا بریانی بپزم. ممکن است فردا بریانی بپزم. بله ممکن است فردا بریانی بپزم. بفرمایید. بله شما داری چه کار میکنی؟ من دارم با شما صحبت میکنم. شما آیا شما سال آینده یا این سال به مشهد می روید؟ بله قصد دارم انشاءالله این سال یا شاید این سال این سال یا سال آینده به کربلا میروی؟ میروی مضارع اخباری سے سوال کر سکتے ہیں، جواب بله دے می سکتے ہیں. خواهم که امسال برای زیارت به در کربلا بروم. کیا کہیں 40 پہ جانے ہیں؟ بله می خواهم امسال برای 40 به کربلا برای بروم. 40 به کربلا بروم. دوستان اینجا دقت میکنید؟ همه شما دوستان اینجا دقت میکنید یا نه؟ همه کنیز زهرا، آقای غلام عباس، نشاط فاطمه رضوی، شبیه زینب، صائم بطول و بله شاهده، ام رباب و زینب بن حسن، رئیس زهرا آقای غلام عباس، گل ناز فاطمه، آفرین زهرا و ایمان زهرا و نور معصومه. دوستان شما میدانی دیروز ہم یہ کام توضیح دادا مضارع مستمر. مضارع مستمر کا ایک نام اور کیا ہے؟ حال مستمر. اور کیا نام ہے؟ اور کیا نام؟ مضارع ملموس. مضارع ملموس بھی اس کا نام ہے. ایک نام کیا ہے اس کا؟ مضارع مستمر، مضارع ملموس، حال مستمر. اور ایک کیا نام ہے؟ مضارع ملموس. مضارع ملموس. متوجہ ہے دوستان یا نا؟ رویش ساختن مضارع مستمر چیست؟ رویش ساختن مضارع مستمر فعل حال از مصدر داشتن. مصدر داشتن سے فعل حال. مصدر داشتن کا فعل حال یعنی دارم داری. داشتن کا فعل حال کیا ہوتا ہے؟ دارم داری. فعل حال از مصدر داشتن. داشتن مصدر کا فعل حال به اضافی مضارع اخباری میشه مضارع مستمر. مثلا دارم می نویسم، داری می نویسی، دارد می نویسد، دارید می نویسیم، دارید می نویسید، دارند می نویسند. بله اس طریقہ یہ ہے بنانے کا. استعمال کیا بتایا تھا؟ دو چیزیں یا تو کام در حال انجام ہے جب استعمال ہوتا ہے یہ، یا بس ابھی انجام تو آنے ہی والا ہے. ابھی آپ اس سے پوچھے شما بازار نہ رفتی، میں کیا کہوں؟ دارم می روم. من بازار دارم می ابھی نہیں گیا، ابھی جانے والا ہوں، لیکن بس کرنے والا ہوں، جانے والا ہوں. تب بھی استعمال کر سکتے ہیں. شما غزہ نہیں پازی تو ابھی بیٹھی ہے کلاس میں. شما الان اینجا ہستی، غزہ نہیں پازی، دارم می پازم. دارم شما بازار نہیں روی، دارم می روم. دارم یہ ہوگا کہ میں بناؤں گی دارم می پزم. میں ابھی بناؤں گی. نہ میں بنا رہی ہوں، بس بنا رہی ہوں. کہہ دیتے نا آپ نے آپ کیا بیٹھی اتنی دیر سے؟ آپ نہا رہی تھی. کہتے ہیں نا بھی نہانے جانے والی تھی، کیونکہ بس نہا رہی ہوں، بس نہا رہی ہوں.
اردو میں کہتے بس نہ رہی ہوں، یعنی بس شروع کرنے والی ہوں نانا، ٹھیک ہے؟ یا تو کام در حال انجام ہو، اسی وقت انجام پا رہا ہو کام، یا بس انجام شروع ہونے والا ہو، تب استعمال ہوتا ہے مضارع مستمر. مثلا من الان دارم درس می‌نویسم، شما داری درس نگاه می‌کنی، دوستم دارد درس می‌خواند، زهرا دارد درس می‌نویسد، پدرم دارد روزنامه می‌خواند، مادرم دارد غذا می‌پزد، خواهرم دارد اتاق تمیز می‌کند. سمجھ میں آیا نہیں؟ بلے بلے آغا آغا بلے آغا بلے آغا دقت کنید. من دارم درس میخوانم، دوستم دارد صحبت میکنن، یعنی من دارم درس میخوانم میں درس پڑھ رہا ہوں، خالی میں ہوتا من درس میخوانم میں درس پڑھتا ہوں، من دارم درس میخوانم میں درس پڑھ رہا ہوں، یعنی پرزینٹ کنٹینیوس. پہلے دوستم دارد صحبت میکنن، میری فرینڈ باتیں کر رہی ہے، فاطمه و زهرا دارند درس می‌نویسند، فاطمه اور زهرا درس لکھ رہی ہیں. شما دارید چه کار می‌کنید؟ آپ کیا کر رہی ہیں؟ متوجہ شدید دوستان یا نہ؟ بلے آغا شما دوستان متوجہ شدید یا نہ؟ بلے آغا بلے آغا ان بود بله احسن. الان دوستان واژه‌های جدید. آفرین زهرا بفرمایید. پیشرفت کردن. زود بخوانید دوستان. بله آقا. بسم الله الرحمن الرحیم. پیشرفت کردن، بهتر شدن از قبل، پہلے سے در بہتر ہو علم، جانا یعنی ترقی. پہلے سے بہتر ہو جانا. در امتحانی کتاب اول نمرے 70 گرفتم. بله 70 گرفتم و در کتاب دوم نمره من 90 شد. پہلی کتاب کے امتحان در میں میں نے امتحان 80 کتاب اول نمبر، پہلی کتاب کے امتحان میں 80 نہیں، نمرہ 70 گرفتم، 70 نمبر پہلی لیے میں نے. کتاب کے امتحان میں نے 70 نمبر قبول کیے اور دوسری کتاب میں میرے 90 نمبر 90 ہو گئے. لفظ ٹو لفظ دیکھیے، دوسری نمرہ کتاب میں میرے نمبر 90 ہو گئے. میرے نمبر 90 ہو گئے. بھلے استاد کو گفت، میرے استاد نے کہا خوب پیش رفت کر میرے دی. کہاں ہے استاد تھوڑی. استاد کو استاد نے کہا بلے خوب آقا. پیش رفت کر دی، استاد اچھی نے ترقی کہا کیا. خوب پیش رفت کر دی، بہت اچھی آپ نے پرفارمنس کی، اچھی ترقی کی. بله. اگر بچه ها و جوان ها خوب درس بخوانند کشورشان پیشرفت می‌کند. اگر بچے اور جوان اچھے سے درس پڑھیں تو ان کا ملک ترقی پہ جا سکتا ہے، ترقی کر سکتا ہے، کرے گا. مضارع ترقی اخباری ہے، کرے گا. موجودہ یا آئندہ زمانے کے نہیں. بھلے پیش رفت میں ترقی کرے گا. بفرمایید گل بله ناز آقا. فاطمه پیش رفته. زود بخوانید دوستان. بله آقا. بسم الله الرحمن الرحیم. پیش رفته. در زمان قدیم مردم لباسها و ظرفها را با دست می شستند. پہلے زمانے میں، پرانے زمانے میں لوگ اپنے کپڑوں کو اور برتنوں کو ہاتھ سے دھوتے تھے. اما اکنون نہ اپنے نہیں آیا لیکن اس میں، ویسے صحیح ہے لیکن لفظ میں نہیں ہے. اپنے نہیں ہے اس میں. با مردم دست لباسا و ظرفارا. بلے آگا ایک لباس دقیقے. ہاں با برتن اور دست کپڑوں اپنے کو ہاتھ سے، اب ہاتھ نہ سے، اپنا ہاتھ نہیں ہے سے بھلے. بلے آگا ہاتھ سے لوگ برتنوں اور کپڑوں کو ہاتھ سے دھلتے تھے. ہاتھ سے دھوتے تھے. اما لیکن اکنون ابھی با وسائل پیش رفتے. اکنون بلے اما اکنون با وسائل پیش رفتے، لیکن ابھی ترقی کے دور میں با نہ وسائل پیش ہم رفتے. اکنون با وسائل پیش رفتے یعنی ایڈوانس سامان کے ذریعے سے. بلے آگا ایڈوانس سامان کے ذریعے سے، مانند جیسے کہ ماشینیں، لباس شوئی، واشنگ مشین، و ظرف شوئی. وظرف اور سوئی، ظرف شوئی آتی ہے مشین برتن دھلنے کی، اس کے ذریعے سے میشویان دھلتے ہیں. دھلتے ہیں. بعضی از کشورها پیش رفتے و تعدادی در حال پیش رفت هستند. بعضی از کشورها پیشرفته و تعدادی در حال پیشرفت هستند. بلے اگر بعض ملکوں میں، نہ بعض ملک ترقی یافتہ ہیں. بعض ملک ترقی یافتہ ہیں اور کچھ
حال میں درحال ترقی ہیں حال یعنی سے ترقی کی ترقی کر حالت رہے ہیں ترقی کر رہے ترقی ہیں کر رہے ہیں بلے بلے آقا شما بھی فرمائے درشی حسین موجود اس کی جمع ہے موجودات یعنی چیز ہائی کے وجود دارن وہ چیزیں جو موجود ہیں جیسے آسمان زمین ان کو کہتے ہیں موجود بے فرمائی زود بے فانی دوستان رحیم کوہ موجود بھی جان و درخت موجود جاندار کوہ نہیں کوہ موجود بی جان و درخت موجود جاندار است پہاڑ نان لیونگ تھنگس اور درخت لیونگ تھنگس ہے ہاں جاندار ہے والے بھی فرمائیں در جہان موجودات نہ در زیادی جہانے کیوں در جہان در جہان موجودات زیادی موجودات زیادی دنیا میں مانندے مانند انسان ہا حیوانات گیان وغیرہ وجود دارت گیاہان وغیرہ وجود دارت دنیا دنیا میں زیادہ تر بہت نہ زیادہ تر نہ موجودات زیادی بہت سی موجودات بہت سی مخلوقات جیسے دنیا میں انسان بہت سی مخلوقات جیسے انسان حیوان نباتات وغیرہ وجود دارت موجود ہیں بلے خب بعد از این شما بخوانید ایمان زہرا زود کنجکاو یعنی کسی کے دوست دارد در ہر چیزی را بے داند و بے فہمد کنجکاو اسے کہتے ہیں جو یہ پسند کرتا ہے جو ہر چیز کو جانے اور سمجھے جو ہر چیز کو جاننا اور سمجھنا چاہتا ہے اسے کنجکاو کہتے ہیں بے فرمائیے بلے آگا بچے ہائی باہوش بسیار کنجکاؤ ہیں بچے بہت ذہین اور تجسس کرنے والے ہیں بچے ہائی باہوش یعنی سمجھدار بچے ہوشیار بچے بہت ذہین کنجکاو بچے ہوتے ہیں بہت تجسس کرنے والے ہوتے ہیں وہ دربارے ہمیں چیز از بزرگ طرح سوال میکنن اور سب چیزوں کے بارے میں بزرگوں سے سوال کرتے ہیں کنجکاوی سبب پیشرفت انسان در علم و دانش می شود یعنی اگر انسان میں کنجکاوی جو ہوتی ہے سبب پیشرفت انسان در علم و دانش میں یہی شود انسان کو ترقی انسان کے علم و دانش میں ترقی کا سبب ہوتی ہے بنتی ہے انسان کی ترقی کا سبب دوستان خب آقای غلام عباس پیدا کردن زود بخوانید بلے آقای غلام عباس بفرمایید بلے آقا السلام علیکم وعلیکم السلام پیدا کردن دیروز در خیابان یک کیف پول پیدا کردم کل پیدا کردم مجھے کل یعنی مجھے کل یا میں نے کل سڑک پر ایک پیسوں کا سڑک پر ایک پیسے کا پرس پایا کہ باشمارہ ٹیلیفون داخل پیدا کردم کہ اس کے اندر جو ٹیلیفون نمبر موجود تھا اس کے ذریعے سے صاحب اشرا پیدا اس کے مالک کو پا لیا اس کے مالک کو پا لیا شما بفرمائیں استاد سوالی پرسید استاد نے سوال پوچھا نہ سوال پرسید نہیں ہے ایک سوال پوچھا ایک استاد نے ایک سوال پوچھا ہیچ کس جواب نمیدانست کوئی اس کے جواب کو نہیں جانتے تھے پس از یک ساعت مطالعہ در کتاب خانه جواب آن را پیدا کردم لائبریری میں 1 گھنٹہ مطالعہ کرنے کے بعد اس کا جواب کو میں نے تلاش پا لیا کنیز زہرا جستجو کردن یعنی تلاش و کوشش برائے پیدا کردن چیزی یا کسی آغا بھی بخشیر بھلے بھی فرمائیں آغا سوالی دارا آغا یہ جو یا لگی ہے کیسے ہمیں معلوم ہوگا اس یا کے معنی ایک سوال ہے یا کوئی سوال ہے وہ تو قرینے سے سمجھ میں آئے گا یہاں پہ کوئی سوال فٹ بیٹھے گا استاد نے کوئی سوال پوچھا ہے استاد نے ایک سوال پوچھا قرینے سے سمجھ میں آ جائے گا کہ یہاں کیا فٹ بیٹھے گا کوئی سوال یا نقرہ فٹ نہیں بیٹھے گا یہاں کر کے دیکھیں نقرے کا ترجمہ استاد نے کوئی سوال پوچھا نہیں استاد نے ایک سوال پوچھا کہ جس کا جواب کوئی نہیں جانتا تھا فرمائیں کنیز صحرا سود بخانی جستجو کردن پرندگان جستجو کردن پرندگان برای پیدا کردن غذا ہمیشہ را جستجو پرندے اپنے غذا کے لیے ہر جگہ جستجو کرتے ہیں پیدا نہ پرندگان برای پیدا کردن غذا پرندے کھانا تلاش کرنے کے لیے ہمیں جا رہا تمام جگہوں کو میں جستجو کرتے ہیں بفرمائیں در انٹرنیٹ جستجو کردن تا روایتی درباری مسواک زدن پیدا کنم پورے انٹرنیٹ پہ میں نے تلاش کیا تاکہ ایک روایت دیکھیں یہاں پہ آئے نقرہ نہیں کہہ سکتے کوئی روایت
ब्रश करने के, मिसवाक करने के बारे में कोई रिवायत थोड़ी, एक रिवायत तलाश करने के लिए मुतवज्जो शुदी गुलनाज फातिमी। ना आगा ना मुतवज्जे। नहीं, आप देखिए याय नकरा का तर्जुमा ठीक है, आप कैसे फिट बैठाएंगी, जहां पे याय नकरा का फिट बैठ रहा हो तो वहां याय नकरा का कीजिए, जहां एक का फिट बैठ रहा हो वहां एक का कीजिए। अब यहाँ पे आप ऐसे थोड़ी कहेंगे कि मैं इंटरनेट पे मैंने बहुत तलाश की ताकि कोई रिवायत मिसवाक के बारे में मिल जाए या एक रिवायत मिल जाए, मगर हाँ यहाँ पे कोई रिवायत ज्यादा फिट बैठ रहा है नहीं, भले आगा। मैंने इंटरनेट पे तलाश किया ताकि कोई रिवायत मिसवाक करने के बारे में तलाश करूं, नहीं यहाँ पे कोई मिल जाए अगर होता तो कोई सही रहता, लेकिन मैंने पैदा करूं नहीं एक रिवायत, यहाँ पे एक सही बैठेगा। मैं इंटरनेट पे मैंने कोशिश की, तलाश किया कि एक रिवायत मनफी होता तो मैं कोई तलाश सही करूं होता। ना, यानी कहने का मकसद यह है कि कोई वैसे पहचान नहीं है गुलनाज फातिमी में कि ये आय नकरा कैसी है या आय वहदत, दोनों फिट बैठ सकते हैं, लेकिन जो फिट बैठे वो बेहतर है, वो किया जाए। पहले भी फरमाई कनीसे सहरा दर इंटरनेट जुस्तजू करदम, मैंने इंटरनेट पे तलाश किया ताकि एक रिवायत ब्रश मिसवाक करने के बारे में तलाश करूं। खूब, शुमा भी फरमाई रईसे जुस्तजूगर कसी के बेदुंबाले पैदा करने चीज या जो किसी चीज के तलाश करने की भले आगा। इंसान हाय गुंचकाओ अफरादी जुस्तजू कर गर्द। इंसान हाय कुंचकाओ अफरादी जुस्तजूगरंद, यानी अफराद जुस्तजूगर हस्तन, कुंचकाओ इंसान जुस्तजूगर अफराद हैं या होते हैं इंसान। फरमाई इंसान हाय जुस्तजूगर हमेशा बेदुंबाले पासू के पुरशाये खुद हस्तर। जुस्तजूगर इंसान हमेशा हमेशा अपने सवालों के जवाब में के तलाश में, कोशिश सवालों के में जवाब की तलाश में रहते हैं। निशात फातिमा रज़ा भी इमरूज़े जूद जूद बेखानी इमरूज़े। भले आगा। मुसाफरत दरगुज़श्ते सख्त बूझ अम्मा इमरूज़े बाइस्तिफ़ादे हवापैमा आसान है। मुसाफरत करना, ट्रैवलिंग करना पास्ट में सख्त बूझ बहुत सख्त था, अम्मा इमरूज़े बाइस्तिफ़ादे हवापैमा, लेकिन आजकल के ज़माने में प्लेन से आसान है, इस्तेमाल करके आसान है। इमरूज़े बीशतर कारहायशानरा बारायाने अंजामी दहन, आजकल बीशतर कारखाने बहुत से वर्कशॉप अक्सर कारखाने कंप्यूटर से काम अक्सर अंजाम देते हैं। कारखाने अपने कामों को कंप्यूटर से करते हैं। भले खूब बाद शुमा शुमा बेखानी नूरे मासूमे। भले आगा। در ساختن هواپیما و کشتی های بزرگ از فن آوری های پیشرفته استفاده می شود. भले در साख्त हवापैमा व किश्ती हाई बुजुर्ग बड़े प्लेन और शिप को बनाने में असफनावरियाई पेशरफ्ते एडवांस टेक्नोलॉजी इस्तेमाल की जाती है, एडवांस टेक्नोलॉजी इस्तेमाल की जाती है। वे फरमाएं। भले मुसलमान बायत दर फन आवरी हाय गुनागुन, मुसलमानों को चाहिए तरह तरह की टेक्नोलॉजी मानंदे साख्तने दारू हाय जदीद पीशरफ्ते कुनंद, जैसे पीशरफ्ते अलग होता है, पीशरफ्त अलग है। पीशरफ्त यानी पीशरफ्त कुना ने तरक्की करें, यानी पीशरफ्ते तरक्की याफ्ता ही को कहते हैं, तरक्की शुदा। फरमाई तरक्की करें। भले खानू में नुसरत सुमरू नाचार बूदान, जल्दी जल्दी से टाइम नहीं बचा, नाचार बूदान। बरे आगा सलाम आगा। माशीनम खराब است, मेरी गाड़ी खराब थी, नाचारम मजबूर है। भले भले मेरी गाड़ी खराब है, नाचारम मजबूर थी, प्यादे या बा टॉक्सी बेदारे बेरावन मजबूर थी के पैदल सुनी नहीं रही हो तो मजबूर हूँ, नाचारा में नाचारा में मजबूर हूँ, प्यादे या बाताक्सी बेदारे बेरवा, मजबूर हूँ पैदल या टैक्सी से मजबूर हूँ पैदल या टैक्सी पर इदारे जाऊं। बेखातरे फकीर बुर्जान खानवादे हम, गरीब होने की वजह से मेरी फैमिली
मेरी फैमिली अस्कूद की नाचार बूदम अस्कूदा की नाचार बचपन बूदम में मजबूर थी हम कार अस्कूदा की बचपन से मजबूर थी बचपन से मजबूर थी हम कारकुनम काम भी करती थी वह हम दर्स भी खान और दर्स भी पढ़ती थी करती थी का तर्जुमा कहाँ से कर रही, कहाँ है या मुजारे माजी इस्तिमरारी, कहाँ है या गुजारे इस्तिमरारी, कार मी करदम और दर्स मी खानदम, काम भी करूं और दर्स भी करूं। ये मुजारे इल्तिजामी है। अस्कूदा की नाचार बूदम, बचपन से मैं मजबूर थी हम कारकुनम काम भी करूं व हम दर्स भी खानम, काम भी करूं और दर्स भी पढ़ूं। देख के तर्जुमा किया कीजिए। फेल जुमले के अंदर मेन चीज तो फेल ही होती है ना, अगर उस पर ही तवज्जो ना रहे आपकी तो फिर जुमले का तर्जुमा क्या किया आपने। जुमले के अंदर किसी भी इबारत के अंदर मेन फेल होता है, जब फेल का नहीं तर्जुमा कर पा रहे तो जुमले का तर्जुमा ही सही नहीं होगा। खूब शबीहा ज़ैना मकसद यानी जाई के मीक़ात वो जगह जहाँ हम जाना चाह रहे हैं उसको कहते हैं मकसद, डेस्टिनेशन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बबख्शीद मकसद इन अतबुस कुजास्त, इस बस की मंजिल कहाँ है। मंजिल कहाँ है। इन अतबुस बे दमिश्क मिरावत, ये बस दमिश्क की तरफ जाएगी। वक्ती बे मकसद रसीदम, जब मैं अपनी मंजिल पर पहुंची, किराए ताक्सीरा पे रोनिंदे दौदम, टैक्सी का किराया ड्राइवर को दे दिया। मुतवज्जो शुदी दोस्तान। बेसुरात ताहिर बतूल बेसुरात, जल्दी बहुत है अभी वर्ड्स भाई, अल्लाहु अकबर। بله آقا به سرعت محمد همیشه تکلیف‌هایش را به سرعت می‌نویسد. محمد همیشه اپنا هومورک جلدی لکھتا ہے. اما خواهرش لیلا به آرامی و آهسته می‌نویسد، لیکن اس کی بہن لیلا آہستہ اور آرام سے لکھتی. در مسابقه دو میدانی همه ورزشکاران به سرعت می‌دوند. در دوڑ کے میچ میں، رننگ کے ریس کے میچ میں تمام کھلاڑی تیزی سے دوڑتے ہیں. شما بفرمائے سائم بطول آموختن یعنی یاد گرفتن، سیکھنا سکھانا، یاد دادن سکھانا. بفرمائے زود. ما در حال آموختن زبان فارسی هستیم. ہم زبان فارسی سیکھنے کی حالت میں ہیں. پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم فرمودند پیغمبر اسلام حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، شنا کردن، تیراکی کرنا، اسب سواری، گھڑ سواری اور تیر اندازی راہ پہ فرزندان خود بھی آموزی. تیراکی، گھڑ سواری اور تیر اندازی اپنے بچوں کو سکھائیے. بھلے اپنے بچوں کو سکھائیے. بعد از شما بھی فرمائید سحری اصغر کے نام سے کون ہے. خیلی خوب. شما بھی فرمائید آفرین زہرا. زود بخوانید دوستان، آج تو ویسے ہی لوگ نہیں آئے ایک تو. بفرمائید. بلے آقا. بفرمائید آقا. اطلاعات. بلے اطلاعات. بسم اللہ الرحمن الرحیم. اطلاعات علم و دانش انسان دربارے چیزائی گناہ چیزوں کے بارے میں انسان کا علم و دانش معلومات یعنی. اطلاعات من درباره علم پزشکی بسیار کم است. میری جانکاری ڈاکٹری کے بارے میں بہت کم ہے. دشمنان اسلام در خبرهایشان اطلاعات دروغ و نادرستی به مردم جهان می دهند. یعنی اسلام کے دشمن در خبرهایشان، اسلام کے دشمن اپنی خبروں میں اطلاعات دروغ، جھوٹی خبریں، جھوٹی معلومات اور نادرست معلومات لوگوں کو، دنیا کے لوگوں کو دیتے ہیں. فرمائیں. خب بعد از شما گل ناز کوتی میں زود جا بے جا کردن. جا بے جا کردن، بردن چیزی از جایی به جای دیگر، یعنی ادھر کی ادھر کرنا. بله. هواپیما و قطار مسافران را از شهری به شهر دیگر یا از کشوری به کشور دیگر جابجا می کند. هواپیما یعنی ایروپلین و قطار یعنی ٹرین مسافران سفر کرنے والے کو. از شہری اپنے شہر سے بے شہر دیگر دوسرے شہر میں، و از کشوری اپنے ملک سے دوسرے ملک تک.
किसी मुल्क से, एक मुल्क से एक मुल्क से दूसरे अदर मुल्क, मुल्क तक पहुंचाती है, इधर भले उधर करती है, करता है या करती है। अज हरफे अव्वल, अगर हरफे अव्वल, अगर पहले हर्फ वसिवुम और अगर तीसरे हरफ हर्फ से वो में शीरब जाबेजा कुनी, शीरा जाब अगर जा कुनीद, यानी अगर शीर वर्ड के अगर पहले और तीसरे हर्फ को इधर उधर करेंगे मीशावाद हो जाएगा रीश, रीश हो रीश जाएगा, यानी दाढ़ी। शीर हो जाएगा रीश। कब होगा शीर रीश? जब अगर हम पहले और तीसरे हर्फ को अदल बदल कर दें, इधर उधर कर दें, शीन को रे की जगह, रे को शीन की जगह कर दें। खूब ईमान सहरा जूद जूद बखानिद माहबारे आरशी बखान हमरा ایران در فناوری ماہوارے به صورت در حال پیشرفت ایران است. در ایران فناوری سیٹلائٹ کے ماہوارے، ایران سیٹلائٹ ماہوارے میں ٹیکنالوجی میں بے صورت در حال پیشرفت ٹیکنالوجی میں تیزی سے ترقی کر رہا ہے. برنامه های ماهواره را می توانیم به وسیله تلویزیون می‌بینیم. ہم سیٹلائٹ کے پروگرام کو ٹی وی کے ذریعے سے کو دیکھ سکتے ٹی وی کے ذریعے دیکھ سکتے ہیں. بھلے ایک دقیقے جی خوب بفرمائیں زود. بله ما میتوان به وسیله تلویزیون ببینیم. بعد از شما چه هارد لگ رها ہے گل ناز فاطمه؟ آقای غلام عباس زود بخوانید. بله کدوم ارتباط بله بفرمایید، ارتباط بخوانید زود. بله من با 3 نفر از دوستان دوران کودکیم ارتباط دارم. میں اپنے بچپنے میں من با 3 نفر از دوستان اپنے دوستوں میں سے 3 کے ساتھ دوران کودکیم بچپنے کے بچپن سے ارتباط دارم ارتباط رکھتا ہوں. بایا کی اذانها بوسیلہ ٹیلیفون ارتباط دارم، ان میں سے ایک کے ساتھ ٹیلیفون کے ذریعے سے رابطہ رکھتا ہوں. وبعدو نفر دیگر رفت آمد خانوادگی دارم، اور دوسرے دو لوگوں کے ساتھ گھر میں آنا جانا، فیملی کا آنے جانا، فیملی ریلیشن جی فیملی. نام نادر تنہا زندگی میں اکیلا رہتا ہے. وہ خانہ کسی نے بھی روا کسی کے گھر نہیں جاتا. وہ ہیچ کا ارتباط نہ تھا، اس کا کسی کے ساتھ رابطہ نہیں، کسی سے رابطہ نہیں رکھتا. کنیز صحرا زود بخوانید. الیکٹرونک 2 3 6 7 جلدی سے 6 7 ورڈ بچ رہے ہیں جلدی. الیکٹرونیکی پوسٹ الیکٹرونک ای میل الیکٹرونیکی بھلے. فروشگاہ کوثر وسائل مختلف الیکٹرونیکی مانند رایانه رادیو و تلویزیون می فروشد. یعنی کوثر مال مختلف الیکٹرونک سامان جیسے کمپیوٹر، ریڈیو، ٹی وی بیچتا ہے، کمپیوٹر، ریڈیو اور ٹی وی بیچتا ہے. سیروز قبل به وسیله پشت الکترونیک ایمیل از حال خانواده‌ام باخبر شدم. از حال خانواده‌ام باخبر شدم. میں روزانہ ای میل کے ذریعے اپنے خاندان والوں سے اللہ اکبر. کچھ بولتے ٹائم سوچا بھی کہا جاتا ہے کنی سے ذرا کہاں ہے ہر روزانہ 3 دن پہلے آ گیا. 3 دن سیروز قبل ای میل کے ذریعے سے میں اپنے فیملی کے حال سے باخبر ہوئی. خوب شما بفرمائیں. نشاط فاطمه رضوی فرستادن یعنی رساندن چیزی به کسی که کوئی چیز کسی تک پہنچانا. بله بفرمائیں. من به مناسبت روز مادر هدیه‌ای را برای مادرم خریدم و با پست برای ایشان فرستادم. میں نے مدرس ڈے کے مناسبت سے ایک ہدیہ اپنی ماں کے لیے خریدا. و با پست برای ایشان فرستادم. اور پوسٹ جی پوسٹ پڑھا کیجئے. پوسٹ کیا تھوڑا یہ ورڈ پوسٹ. اچھا با پوسٹ برای ایشان فرستادم اور پوسٹ کے ذریعے اس کو ان کو بھیجا. دیشب دوستم برایم ای میل فرستاد. کل رات میں میری دوست نے میرے لیے ای میل بھیجا، مجھے ای میل بھیجا. و مرا برای جشن ازدواجش دعوت کر. اور
اپنی شادی کے اپنی لیے ویڈنگ اینیورسری پہ بلایا. ویڈنگ اینیورسری نہیں، شادی ہے اس کی، شادی پہ بلا رہی ہیں صائمہ، شادی ہوئی بھی تھوڑی ہے، شادی پہ بلا رہی ہیں. بھلے خوب شما بھی فرمائے نور معصوم مخصوص. نور معصوم بھلے آگا بھلے آگا بھلے فرمائے ایمبولینس ماشین مخصوصی است. ایمبولینس ایک مخصوص گاڑی ہے کہ بے وسیلہ آن کے اس کے وسیلے ذریعے سے بیماران را بے بیمارستان میں برت کے اس کے وسیلے ذریعے سے بیماروں کو ہاسپٹل لے جاتے ہیں. بھلے می بران لے جاتے ہیں. بھلے ویل ویل چیئر مخصوص جابیجا کردن بیماران است. ویل چیئر بیماروں کو منتقل کرنے کی مخصوص ہے. مخصوص ویل چیئر مخصوص ہے، جابجا کردن بیماران تھا، بیماروں کے درس ادھر منتقل کرنے کے لیے مخصوص ہے. خانم نصرت سمرو زود بخانید ماہر یعنی کسی کے درکاری تجربے زیادی دارت. بھلے بھی فرمائید مادران محترم آشپزی ماہر است. میری امی پکانے کی ماہر تجربہ نہیں، آشپز میں ماہر یعنی ماہر شیف ہیں. شیف ہیں او غذا یہ خوش مزے و گوناگونی میں پزر بہت لذیذ اور مزیدار کھانا پکاتی ہیں. خوارم زینب میری بہن زینب بن نقاشی دارد ڈرائنگ کی شوقین ہے کا شوق رکھتی ہے. اما ترین کار ماہر نیس کام کی وجہ سے ماہر نہیں. اس کام میں وہ ماہر نہیں ہے، اس کام میں ماہر نہیں ہے، ماہر نہیں ہے لیکن وہ اس کام میں ماہر نہیں ہے. وہ میخواہت وہ چاہتی ہے بے کلاس سے نقاشی بیراوت وہ ڈرائنگ کلاس میں جانا چاہتی ہے. بھلے بات شما شبیہ زینب زود بھلے آگا مادی و معنوی زندگی انسان دو بخشدار ہے. انسان کی زندگی دو حصوں میں ہوتی ہے. پہلی مادی پہلی مادی یا جیسے کھانا اور سونا. دوسری معنوی دوسری مانوی جیسے کہ نماز پڑھنا، جھوٹ نہ بولنا اور دوسروں کی خدمت کرنا. انسان برائے موقعیت در زندگی انسان کو اپنی زندگی میں کامیابی کے لیے ہم بھی پیشرفت اگر اسکرین چلی گئی ٹھیک ہے. اگر میں پی ڈی ایف آن کر لے رہی ہوں. آقا اسکرین ہماری بھی اسکرین چلی گئی. آپ نیٹ ورک کھول کے دوبارہ کیجئے. بھلے بھی فرمائیں. انسان پہلے ہماری بھی چلی گئی ہے. زندگی سب لوگوں کی چلی گئی کیا؟ جب سے مادی نیاز کا آقا آپ شو ہو رہی ہے، پہلے سے دیکھیے. بھلے آگا آپ کیسے شو ہو جائے گی؟ میں نے بند کر دی. بھلے آگا انسان برائے موقعیت در زندگی بھلے موفقیت در زندگی پہ فرمائیں. انسان کو زندگی میں کامیابی کے لیے بھلے کامیاب ہونے ہم کے بھی لیے پیشرفت مادی نیاز دار ہیں تو ہم بھی پیشرفت مانوی پیشرفت مادی کی بھی اسے ضرورت یعنی پڑتا ہے اور کامیابی کے لیے مادی ترقی بھی چاہیے اور روحانی ترقی بھی چاہیے. میخا بھلے شما بھی فرمائید بعد عظیم صاحب طاہر بطول زود بخانید نیاز مند. بله آقا نیازمند ضرورتمند همه انسان ها به لطف و کمک خدا نیازمند هستند. تمام انسان کو خدا کے فضل تمام لوگ اور خدا کے مدد لطف اور مدد کے نیازمند ہیں، نہیں محتاج ہیں. نیازمند ہیں. دوستم تصادف کرد میرا دوست کا میری حادثہ دوست کا ہوا و ایکسیڈنٹ ہو خون گیا، وہ زیاد خون زیادی از بدن اشرا، و بہت خون سا خون زیادی اس کے بدن بدن سے گیا، خود چلا خون گیا. او وہ الان به آپ کے خون نیازمند نیازمند ہے، است. وہ ابھی وہ خون ابھی کی احتیاج خون رکھتی کی ہے. ضرورت ہے. بھلے صائم بطول بفرمائی سعادت خوشبختی. سعادت انسان در داشتن پول و ثروت زیاد نیست. انسان کی خوشبختی زیادہ پیسے اور دولت رکھنے میں نہیں ہے. سعادت انسان بے علم و تقوی است. انسان کی سعادت علم اور تقوی میں. بھلے سے ادھر ہمیشہ برائے سعادت و خوشبختی من دعا میکرد.
میرے ابو ہمیشہ میری کامیابی نصیبی اور اور کامیابی خوشبختی کی کے دعا لیے کرتے تھے. دعا کرتے تھے. بے ہمین سبب اسی وجہ سے الان زندگی خوبی دارم اب اچھی زندگی رکھتی ہوں. دوستان تمام شد. چند منٹ رہ گئے ہیں. متن ایک دفعہ اور پڑھ لیا جائے تو بہتر ہے کیونکہ متن آپ لوگوں نے کوشش نہیں کی مجھے لگ رہا ہے اور یہ اہم درس ہے. بفرمایید کا سیمی خانہ. آگمان بله بفرمایید. آگا والے آگا مجھے لیکن وہ میننگ یاد نہیں ہے. بفرمایید. بسم اللہ الرحمن الرحیم. انسان موجودیے کنجکاو و موجودی جستجو کنجکاو و گر است. جستجوگر است. انسان ایسی مخلوق ہے جو جستجو کرتی ہے. ایک ایسا انسان ایک جستجوگر اور تلاش کرنے والا مخلوق ہے. مخلوق ہے. او امروز بے وسیلہ فناوری های جدید می تواند کارهای انجام دهد که در گذشته نمی توانست. وہ آج کل ٹیکنالوجی کے ذریعے سے نئی ٹیکنالوجی کے ذریعے سے ایسے کام انجام دے سکتا ہے کہ جو پہلے زمانے میں نہیں کر سکتا تھا. در زمانے قدیم انسان ہوا ناچار بودند. پرانے زمانے میں انسان بیچارہ ناچار تھا. پیادے بے مسافرت بیچارہ کا انسان ناچار بودن انسان مجبور تھے. مجبور پہلے آگا میننگ یاد نہیں آگا. بله. مجبور تھا. بے مسافرت بے روند. پیادے بے مسافرت پرانے زمانے بے میں روند. لوگ مجبور تھے کہ پیدل سفر پہ جائیں. بڑھیا گا. پرانے زمانے میں لوگ مجبور تھے کہ پیدل سفر پہ جائیں یا از حیواناتی از مانند حیواناتی مانند شطور الاغ استفادے کنند یا گھوڑا اونٹ اور گدھے جیسے کا ترجمہ بعد میں کریں گے. گدھے جیسے جانوروں کا استعمال کریں. دیکھیں اس کا ترجمہ لاسٹ میں کریں گے. اس کا ترجمہ ایسے کریں گے. پرانے زمانے میں لوگ مجبور تھے کہ پیدل سفر پہ جائیں یا گھوڑا اونٹ اور گدھے جیسے جانوروں کا یوز کریں. یا از حیواناتی مانند اسب شتر الاغ استفاده کنند. یا پرانے زمانے میں لوگ مجبور تھے کہ پیدل سفر پہ جائیں جیسے کہ یا گدھے جیسے گھوڑا اونٹ اور گدھے جیسے جانوروں کا استعمال کریں. وہ مدت زیادی در راہ باشند. اور ایک لمبی مدت تک سفر میں اور ایک لمبی مدت راستے میں رہیں. بلے اگر ایک لمبی مدت راستے میرے اما امروز باساختن وسائل پیش رفتگی مانند ہواپیما پیش رفتگی مانند ہواپیما قطار کشتی وغیرہ می تواند در زمانے کوتاہی بے مقصد برسند. لیکن آج کل بلے اگر اس زمانے میں پیش رفتگی وسائل پیش رفتگی وسائل یعنی سامان پیش رفتے یعنی وسائل پیش رفت یعنی ایڈوانس سامان ایڈوانس سامان کے بنا کر جیسے کہ ایروپلین ٹرین اور شپ وغیرہ کے ذریعے سے وغیرہ کے ذریعے سے می تواند کر سکتے ہیں. ترجمہ آخر میں کرتے ہیں. ٹھیک ہے. والے آگا می مقصد بے رسان یعنی کم زمانے میں اپنے مقصد کو پہنچ سکتے ہیں. اس کا ترجمہ می توانند کا آخر میں ہوتا ہے. بھلے کیسے ترجمہ لیکن اس زمانے میں طرح ایڈوانس سامان جیسے دیکھیں کیا کرتے ہیں. دیکھیں کیسے ترجمہ کر رہا ہوں. اس زمانے میں ایڈوانس سامان جیسے پلین ٹرین کشتی کے ذریعے سے اب ذریعے سے لاسٹ میں ترجمہ کہ وسائل ساختن بنانے کے ذریعے بنانے کے ذریعے نہیں بنا کر. ٹھیک ہے. آج کل ایڈوانس سامان جیسے پلین ٹرین شپ وغیرہ بنا کر تھوڑے سے وقت میں ڈیسٹینیشن پر پہنچ سکتے ہیں.
بله آقا امروزه ما میتوانیم اس زمانے امروزه میں ما میتوانیم به وسیله امروزے کا ترجمہ رایان آپ نے شاید دھیان نہیں دیا آپ لوگوں نے. امروزے کا معنی ہے در این زمان، یا خود دیا تھا ابھی پڑھا ہے آپ لوگوں نے. کہاں ہے اس میں دے رکھا ہے؟ یا آقا اوپر آقا اوپر بھلے آج کل آقا میں نیچے آج کل نیچے آقا کجا رفت؟ اس کے نیچے کنج کاو کے نیچے نیست اینجا، کجا آقا رفت؟ کنج کاو کے نیچے پیدا کردن نه. نیچے آقا کنج پیدا کردن کے نیچے آقا جستجو کردن ہے وہ تو کہیں تھا. یہ رہا امروزے. آقا میں نے امروزے یعنی در بھلے زمان، آقا در این زمان. امروزے یعنی در این زمان، یعنی اس زمانے میں. امروزے کا ترجمہ کیسے کریں گے؟ اس زمانے میں ہم. اس کا ترجمہ لازم بھلے ہوگا آقا بے وسیلہ رایانے ہر چیزی را کے می خواہیم در زمانے در زمانے کوتاہی آقا جستجو کنی. اس از اینجا کسی امروزه اس میخواهند. زمانے میں بله بفرمایید. آقا من میخونم. آقا من میخوانم. بله بفرمایید. بله بفرمایید. بولے تو دو نے لیکن تر بول کوئی نہیں رہا. آقا بفرمایید. بسم اللہ الرحمن الرحیم. امروزے ما میتوانیم، اس زمانے میں ہم لوگ میتوانیم میتوانیم کا ترجمہ بعد میں کرتے ہیں. بے وسیلہ رایانے ہر چیزی را کے می بے خواہیم. وسیلے رایانے کمپیوٹر کے ذریعے سے جو چیز ذریعے چاہیں، ہر چیز جو کہ میخواہیم ہم جو چیز بھی چاہتے ہم ہیں، چاہیں در زمانے جو چیز کوتاہی ہم جستجو چاہیں کنیم. تھوڑے سے وقت میں جستجو تلاش تھوڑے سے کنیم، در کر زمانے سکتے ہیں. کوتاہی کم وقت میں جستجو تلاش کر کر سکتے ہیں، ڈھونڈ سکتے ہیں. سکتے ہیں، اس کو تلاش کر سکتے ہیں. بے سرعت کتابی را در یک کتاب خانے بزرگ پیدا کنیم. بہت ہی جلدی کوئی بھی کتاب، کسی کتاب کو بڑی لائبریری سے تلاش کر سکتے ہیں، ڈھونڈ سکتے ہیں. علم و دانش بیاموزیم، علم اور دانش سیکھ سکتے ہیں. یہ سب سیکھ سکتے ہیں. میتوانیم سب جگہ ترجمہ لگے گا، یعنی یہ کر سکتے ہیں، یہ کر سکتے ہیں. بھلے بھی فرمائیے. اطلاعات را جا بجا کنیم، معلومات کو ادھر ادھر منتقل کر سکتے ہیں. منتقل کر سکتے ہیں. خرید و فروش، نمائین، خرید و فروخت خرید و فروش کر سکتے ہیں. فروخت کر سکتے ہیں. در این زمان، اس زمانے میں افراد می توانند لوگ کر سکتے با وسائل مختلف وسائل سے سامان کے ذریعے سے، مختلف وسائل مختلف الیکٹرانکی الیکٹرانک وسائل کے ذریعے سے، مختلف الیکٹرانکی وسائل کے ذریعے سے، مانند جیسے ریڈیو، ٹیلی ویژن، ٹیلی فون، کمپیوٹر و سیٹلائٹ کے ذریعے سے باہم ارتباط داشتے باشن ایک ساتھ کانٹیکٹ کر سکتے ہیں، ایک دوسرے سے کانٹیکٹ کر سکتے ہیں. الحال ہم باخبر شون، ازحال ہم ایک دوسرے کے حالات سے، ایک دوسرے کے حالات سے باخبر ہو سکتے ہیں. وہ از دانش و تجربے یک دیگر استفادے نمائند، اور دانش و تجربے سے ایک دوسرے سے فائدہ اٹھا سکتے ہیں. احسن. با از اینجا وقت تمام شد دوستان. حتما دوستان با استفاده از پست الکترونیک ای میل کا یوز کر کے نام ہے خدا با در زبان استفاده از پست الکترونیکی ای میل نام های خودرا در کوتاه ترین کافی است. بھلے ای میل کا یوز کر کے اپنے خطوط کو کوتاہ ترین زمان میں جہاں چاہیں، ہر جا کے میخان جہاں چاہتے ہیں بفرستن بھیج سکتے ہیں. در حالی کے درگزشتے، در حالی کے پرانے زمانے میں نامہارا خطوں کو بے وسیلہ کبوتران مخصوص کبوتروں کے ذریعے سے یا اسب سواران ماہر گھڑ سواروں کے ذریعے سے باسختی زحمت کے ساتھ در مدت طولانی لمبی مدت میں بلے بے مقصد می رساندن، ہدف تک پہنچاتے تھے. بلے آیا ان پیش رفتائے مادی، کیا یہ مادی ترقی بے تنہائی اکیلے برائے خوشبختی و سعادت بشر کافی ہے؟ انسان کی کامیابی اور خوش نصیبی کے لیے کافی ہے؟ اکیلے یہ کافی ہے؟
یا علاوہ بر اینہا یا ان کے علاوہ یعنی ترقی ہے مادی یا پیش رفت مادی کے علاوہ انسان بے پیش رفت معنوی ہم نیاز مند است، معنوی ترقی کا بھی محتاج ہے. متوجہ ہستی شما دوستان؟ بله آقا. احسن دوستان، فردا ان حتما ان درس را مطالعه کنید، مضارع التزامی، ورنہ یہ درس کمزور رہ جائے گا اگر آپ لوگوں نے مطالعہ نہیں کیا، مباحثہ نہیں کیا. فردا انشاءاللہ درس جدید میخوانیم، درس 13 وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین. اللہم صل علی محمد و آل محمد. انشاءاللہ دوستان موفق باشید، مراقب خودتان باشید. خدا نگهدار شما. شما هم خدا حافظ.